اهبد. اهبد. من عدل امك. هو نيجي سافل. يا دبلة وعايزة طوبة، امشي يا خوخو من هنا، شوف لك اي مخروبة والقتة دي مننا. يا اجرة وعايزة ركوبة، ما تفلقسش هنا. يا دبلة وعايزة طوبة، امشي يا خوخو من هنا. شفت فيديو يمكن المطية الرجال أو مركوب الرجال اللي اسمه خلف يوسف. يعني أنا ما أعرف، يمكن واحد كردي هناك وما أعطاه فلوس أو كذا أو ما ريحه، فما أعرف شنو حقده على الأكراد. مين هذا؟ مين هذا؟ لا ما هو انت بالذات، انت من اهم الاسباب اللي تخليني اني ادعس عليكم بدون مؤاخذة، انتم ككرد، انت سفالتك وقذارتك وصلت مراحل لما تركب الموجه، موجه اللي المشكلة اللي صارت انت والاسلاميين غيرك، وتعملوا من الحبة قبه، وتحلف بالله العظيم، وتحلف ما اشترك ما تحلف بالله العظيم، دلالة على ان انكم جنس وسخ، ما لكم مش امان. استرزق عليكم كس اختك على اخت الكرد الاولانيين. شو ايش كيف استرزق عليكم؟ لغتكم لغتين، لغتكم بتحكوا لغتين، بتقول ليش لهجات؟ لغتين بتحكوا فيها، لغتين بتحكوا، لا لكم اقليم ولا لكم دولة ولا شيء، هذا كله خرط القتاد هذا. روح اقلب وجهك انقلع. واحد ما نقصني غير واحد امي، كلكم اميين كمان، مش بس مجرمين وعنصريين واميين. وما اشترى ما تحلف بالله، اقسم بالله العظيم، اقسم بالله، وتطلع كذاب في النهاية. يلعن دينك. انقلع انقلع، تجيش عندي، اقلب وجهك. لا هذا ما فيش اكذب منه، هذا بيحلم لما تواجهه، واقسم بالله اقسم بالله اقسم بالله، هو اكذب من شايب النور، اكذب من اكذب ما انسان شفته انت بحياتك. ما اسرع ما اهل، واقسم بالله اقسم بالله هو كذاب عرس، وركب الموجه بطريقة قذرة زيه زي الاخرين، ركب الموجه النذل الساقط. هذا اللي دخل، هذا اللي هو كراجن الجهل هذا. شوف يا مطية الرجال، يا منيوك الرجال، يا اللي ماكو قضيب بكندا إذا أنت ما مر على مؤخرتك. خليني أرد عليك نقطة نقطة. أولا أنت تكلمت على أكراد، أصل هذا كردي. يا عمي واحد طلع كردي سواء أيد إسرائيل أو أيد كذا أو أيد كذا، ما للأكراد بالنص، ما للأكراد بالنص. الكرد الأولانيين، وما بتراجعش وما بعتذرش. تفهموها عنصري كس اختكم، افهموها زي ما بدكم. شو مجرمين، عبارة عن مجرمين عنصريين وهمج واجلاف اميين، لا تقرأوا ولا تكتبوا، عاداتكم حتى سافل.